کرتے ہیں۔ یہ ایک بھائی یہاں پر کام کر رہے ہیں ہمارے۔ السلام علیکم۔ ہیلو بھائی، السلام علیکم۔ بھائی کیسے ہیں؟ یہ کیا کر رہے ہیں بھائی آپ؟ یہ بھائی جان فرش وایا نا۔ اچھا۔ تے زمین ساری میں تھئی پئی ہئی۔ جی، جی، ہاں۔ ریٹ کائنا ہئی۔ صحیح۔ ہݨ منڈھوں کڈھیندے پئے ہیں، کیا کروں؟ اچھا، مطلب تہاݙی اپݨی زمین ہئی؟ بچت کائنا ہئی سائیں۔ اچھا، اچھا۔ ول ہݨ اے بالکل منڈھوں ہی نہ کڈھیندے پئے وے۔ اے سارے تہاݙے اپݨے فرش ہن اتھاں؟ جی، جی۔ اچھا۔ ول اے ہݨ پٹ کے تے ول ہݨ اے۔ اے سائیں۔ اچھا۔ یہ دیکھیں ناظرین۔ وہاں تقریباً 4-5 سال کھڑے رہے ہیں۔ اچھا۔ پاݨی دا خرچہ ہوندا ہئی۔ صحیح، صحیح، صحیح۔ کھاد ݙیوݨے پوندے، گوݙی کرݨی پوندی ہئی۔ اچھا۔ جے ویلے آندا ہئی سسٹم۔ جی، جی، ہاں۔ کمائی دا۔ اچھا۔ او ویلے سائیں دفعہ شاہ ویندا ہئی۔ اچھا، اچھا۔ تے او چنڈ ول چھوڑ ݙتی ہے وے۔ ہاں لالا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیریت ہے بھائی؟ جی۔ ٹھیک، آؤ۔ اچھا، او چنڈ ول چھوڑ ݙتی ہے وے لالا۔ ہیں سائیں؟ مار۔ ہیلو۔ او ول چنڈ چھوڑ ݙتی ہے وے۔ جی، مہر صاحب، ݙسو، ݙسݨ پئے، اے چنڈ کیوں چھوڑی وے؟ او لالا، ٻال کھاسن۔ اچھا۔ ٻالاں آکھے، وے چلو کھاوݨ واسطے کجھ کھڑے رہسن۔ ٹھیک، ٹھیک۔ اے تاں ول کر چھوڑیے۔ صحیح۔ اللہ خیر کریسی، بس دعا کرو۔ اللہ کرے، کڈھی تاں کھڑے ہیں، غلطی تاں کیتی ہے۔ اچھا۔ بچت کائنا ہئی۔ صحیح، صحیح، صحیح۔ کنہاں بندیاں آکھے، بھراواں یار دوستاں آکھیا کہ نہ کڈھ، مشورہ ݙتے۔ صحیح، صحیح، صحیح۔ با ول پاݨی ہئی دور دا، وسائل کائنا ہئی۔ اچھا، اچھا۔ با ول سک ڳیا، ول کڈھ چھوڑن۔ اچھا، اچھا، اچھا۔ ٻالݨ کائنا ہئی، کجھ ٻال چھوڑن تے ول کڈھ چھوڑن، اساں کوئی مکائی لا ڳئے مکائی وی۔ مکائی لائی وے ول۔ جنہاں مکائیاں وہائی ہن تے انہاں the system ایویں ہے کہ کیڑا نہیں چھڑیندا پیا۔ اچھا۔ سپرے کر کر تھک پئن۔ صحیح، سمجھ نہیں آندی پئی۔ ڄٹاں دا کیا تھیسی پتہ نہیں، کساناں شودا کیا کریسن شودا کسان۔ تساں وہائی ول مکائی؟ با اللہ کرم کرے۔ اچھا۔ با خان صاحب کوئی ایہو کرے کساناں واسطے، کوئی مثال طور تے کوئی انہاں واسطے کوئی ایہو جہاں پروگرام گھن کے آوے کہ کسان ہن جیڑھے پاکستان کوں ایہو کیتی کھڑن، جی، جی۔ کپاہ وہن ہن، ہے نا؟ ہاں، ہاں۔ تے مثال طور تے ڈھیر چیزاں ہن، اچھا، ہے نا؟ سبزیاں ہونن، ہاں، ہاں، اناج ہونن۔ صحیح، صحیح۔ کسان ہی ہن شودے۔ جی، جی، جی۔ اللہ خیر کرے۔ اچھا، اچھا۔ اللہ کرے کساناں واسطے کوئی برائی نہ آوے۔ اے لڳدے بڑا مصروف ہے بندہ۔ تے ناظرین، آپ دیکھ سکتے ہیں، یہ بہت ہی آدمی مصروف ہے کام میں۔ یہ تھوڑا سا کام دیکھیں، آپ خود دیکھ لیں، بات کم اور کام زیادہ کر رہا ہے۔ اور لالا اساں ہیں چھوٹے کسان، جیڑھے وݙے کسان ہیں نا، جی، جی۔ او شودے رلے پن۔ اچھا۔ اساں ہیں بھائی دیہاڑی لا کے دی۔ صحیح، صحیح۔ بھائی چھوٹا موٹا دیہاڑی لا کے خرچہ کیتا۔ اے زمین اپݨی ہے؟ جی ہاں۔ جی، جی، میرا خیال ہے حکومت کوں تپا کھڑے۔ میں ترے سپریاں کیتی کھڑا۔ اچھا۔ ونڄ تے ݙیکھ گھنو مکائی دے وچ اتنی ایہا ہے۔ اچھا۔ اتنا کیڑا ہے، اتنا ہے، سمجھ نہیں آندی۔ ݙکھاؤ ذرا وہاں۔ چلو تہاکوں ݙکھاؤں۔ جی، جی۔ یہ ناظرین، یہ انہوں نے مکائی، مطلب، یہاں پر وہ لگائی تھی، تو کہہ رہے ہیں کہ بہت ہی کیڑا ہے اس میں، سپرے کر کر کے تھکے ہوئے ہیں، یہ تھک چکے ہیں اور یہ حکومت پہ بہت تپے ہوئے ہیں۔ تو اے لالا، اے ݙیہدے پئے وے؟ اچھا۔ اے ݙیہدے پئے وے؟ جی، جی۔ اچھا، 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 صحیح۔ اے سارے پتے کھا ڳئے کیڑا۔ جی، جی۔ ایندے وچ اڄݨ اے ݙے۔ اے گاچے ڳلے کھڑے ہیں۔ جی، جی۔ انہاں اچ لڳیا پئے۔ بالکل۔ ہݨ سمجھ نہیں آندی پئی انہاں دا کیا حل ہے۔ کوئی سپرے جیڑھی آندی پئی ہے، انہاں دی قیمت زیادہ مہنگی ہے۔ اچھا۔ تے ایہو نہیں کرݨی پئی۔ مطلب، رزلٹ کیا نہیں کوئی سپرے دا۔ ٻہوں پریشان ہے تساں۔ کسان شودے ونڄن کتھے؟ حکومت کوں کیا آکھݨا چاہسو بھئی تہاݙے نال کیا امداد کیتی ونڄے؟ حکومت کوں ایہو پیغام ہے کہ انہاں سپرے آلیاں واسطے، انہاں کھاد آلیاں واسطے، جی، جی۔ اے جیڑھا اے سود لیندن، اے سود نہ لاون، کہیں غریب کول پیسے کائنی ہوندے۔ جی، جی۔ او شودا چا گھن تے ول اگر ہک مثال طور تے 1800 روپے دی بوری ہووے سونا یوریا دی، تاں او 22، 2300 روپے دٻی کھڑا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاکہ انہاں واسطے پچھلی دفعہ تھیا ہئی، قرضہ معاف تھیا ہئی، انہاں دکانداراں دا تھیا ہئی، رل تاں شودے کسان ڳئے ہن۔ جی، جی۔ کسان کیا کرن، کدھر ونڄن؟ مطلب، اے مکئی کیکوں آکھن او؟ تہاݙی مکئی اے تے ول چس دی نہیں تھئی۔ کیا کروں یار؟ اچھا۔ تے ول ہݨ اے کیا پاݨی دا وسائل کائنی ہوندا، ڄٹ شودے رل ویندن۔ تے کتنی زمین ہے تہاݙی؟ لالا، ہے میری تقریباً 5-7 وگھے ہے۔ اچھا، اچھا، چلو شکر۔ میں ایویں سمجھ گزارے والا، ݙیہاڑی والا بندہ ہاں۔ اچھا، اچھا۔ ݙیہاڑی لا گھناں، ایݙے کم کر گھناں۔ چلو اللہ تعالیٰ تہاݙے مسائل حل کرے۔ چس کائنی، نہ مکائی وہاوݨ دا دل کریندے، نہ نرما وہاوݨ دا دل کریندے، کیا کروں؟ اچھا، چلو ٹھیک ہے، اللہ تعالیٰ تہاݙے مسئلے مسائل حل کرے۔ اللہ حافظ۔ چلو۔